علی رسالہ یا رسول اللہ انجمن تبلیغ الاسلام زندہ باد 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 دربارس منز آمت سید مولانا محمد قاسم شاہ بخاری رحمۃ اللہ لکٹہ پایو عالم دین اس نہ سہ اس مایا ناز اس کی ریاست جموں کشمیر تمہ پتہ کھتی بھی ملت میون مولانا مشتاق احمد خان صاحب اللہ تعالیٰ کرنس درجہ بلند اور تم اس پان پڑھن مولود قیادت کران یت مز بناچیس متعارف کورمت یت دربارس مز کھتی بھی ملت مولانا مشتاق احمد خان صاحب تم پتہ مولانا غلام احمد سہروردی صاحب کر تر ملٹس رات اوتر جمع دہ جمس مز پمپ تم جمس مز وقت بند تم ہک نیت تمو کر تر جائن تر ملٹس مسجد مز ملٹس فقیر غلام قدر صاحب نی دن یہ اس ووت کل پہ یہ حض یہ سائہ یہ تعزیت ونکس تمو کر ملٹس اس کرو ان شاء اللہ پگہ خصوصی ملٹس یہ اس تنظیم حضر دن جناب فقیر قدر باب صاحب رحمت اللہ اس ونو اس یہ قدر باب صاحب ژن حض مشق نجمن تبلیغ الاسلام زہنی اہ چون سائہ اہ چون سائہ ان شاء اللہ یہ روزن اس چون سائہ اس پہ اتھ تنظیم فدا اس تھی پہ یہ تنظیم نجمن تبلیغ الاسلام تدا چان سارے اور یہ تن ون اس پھ کن رود یہ تہ بلال صاحب اویس صاحب ان پہ تھزو دست شفقت تتھے پاٹ اس پہ بب اس تھان دست شفقت تکیاز فقیر غلام قادر صاحب اس مے اوتر ونیتس کس خصوصیت اس میانس بابس عشقن نماز پرزی ہے لول وت عاشقن سرزی ہے زاہد عشقن نماز پرزی ہے لول وت عاشقن سرزی ہے چان تسبی پھل پھرن گنتی کرن تس حبیبس کن پنن دل فرزی ہے چان تسبی پھل پھرن گنتی کرن تس حبیبس کن پنن دل فرزی ہے بانگ مسجد چھک پرن لوکن خبر بانگ مسجد چھک پرن لوکن خبر بانگ شکن پنن مسجد پرزی ہے بانگ شکن پنن مسجد پرزی ہے چھک گگر بس چھوئی جمع کرن خیال چھک گگر بس چھوئی جمع کرن خیال شوق دل بر زہر داما چیز ہے شوق دل بر زہر داما چیز ہے زاہدا عشق نمازا فرض ہے آب سوتی طہارت کرنی چھا بڑ کتھا آب سوتی طہارت کرنی چھا بڑ کتھا خون جگرائی زہ طہارت کرزی ہے خون جگرائی زہ طہارت کرزی ہے پولیس راتس چھئی نزاکت چھک ڈرن پولیس راتس چھئی نزاکت چھک ڈرن دامنس تھپ کانسی ولیس کرزی ہے دامنس تھپ کانسی ولیس کرزی ہے سوزی دل نشی بے خبر چھک گفرٹی سوز دل نش بے خبر چھوک گفر ٹیت مرن بروٹھوئی زندہ عاشق مرز ہے زاہدا عشق نمازا پرز ہے چھوئی تما جنت سے زینن روز شاب
باغی جنت از برای دیدنش باید مرا بے جمالس بے جمالش روزه جنت چی کار آید مرا عاشقن ہم چھا الگ انداز اسہ چھ تم موجب جنت طلب کرنا ات میلے تو ہم دیدار دپن چھک تہ چھی تما جنت سے زمن روز شب لا تما ہو عاشقن سن سیزی ہے زہد عاشق نمازا پیزی ہے لول وقت زا عاشقن سن سیزی ہے